هذا الجني حقي خربيش حضرته الليلة. هذا الليل معنا جن، بسم الله الرحمن. هذا الليل معنا جن، بسم الله الرحمن. تعوذ من الشيطان والنية هالنية. هذا الليل معنا جن، بسم الله الرحمن. هذا الليل معنا جن، بسم الله الرحمن. تعوذ من الشيطان والنية هالنية. عن اذنك عن اذنك يا طويل العمر حمدان، ترى في الصدر كلمة ولا هي بمخفية. ترى الرجل هذا اللي صبوا له ملوك الجانب امسك هذا الليل خط النعيرية. ابو فارس والله الذي لا اله الا هو اني ما تملأها الا من نفسي، هذه دعابه لابو فارس وهم من رجالك وهو ما يحتاج. عن اذنك عن اذنك يا طويل العمر حمدان، ترى في الصدر كلمه ولا هي بمخفيه. ترى الرجل هذا اللي صبوا له ملوك الجان ابى امسك هذا الليل خط النعيريه، لو يجر صوته ناصر بعد بالالحان ويغني معه مليون جني وجنيه. لو يجر صوته ناصر بعد بالالحان ويغني معه مليون جني وجنيه، ابى اسفره من الامارات بالمجان على اول تريلا رايحه للسعوديه. ابى اسفره من الامارات بالمجان على اول تريلا رايحه للسعوديه. انا مهلهل المعنى وانا عنتر القيفان وانا الشاعر الفلته وانا الشاعر الصيه. انا مهلهل المعنى وانا عنتر القيفان وانا الشاعر الفلته وانا الشاعر الصيه، وهو ساحر الافكار ومروض الكهان وعلاقته ويا الجن ما هي طبيعيه. وهو ساحر الافكار ومروض الكهان، علاقته ويا الجن ما هي طبيعيه. احسب الناصر مات وثره الى الان يلوش دوقه كانها الداب والحيه. احسب الناصر مات وثره الى الان يلوش دوقها كانها الداب والحيه. لو ان ذبحته بتدخلني الجنه من زمان ذبحته، لكن ذبحته ما هي بعاديه. لو ان ذبحته بتدخلني الجنه من زمان ذبحته، لكن ذبحته ما هي بعاديه. في كفه عصا موسى قبل خاتم سليمان وذبحه يبي يسبب لنا حرب اهليه. ترى ما حن بصحبان ولا حن بعدوان، لكن نشوف العلاقه بين هذه وهذيه. لكن الوفاء والطيب والعز والاحسان يجيبه لك من هناك وانا من هنيه. لكن الوفاء والطيب والعز والاحسان يجيبه لك من هناك وانا من هنيه. تحدي تحدي، والتحدي يا ابا فرسان ولا فيه حبه خشمه ولا محنيه. هل القوطي المزاز تلقاه في الدكان، ولا السيف ابو حدين تلقاه في الهيه. هل القوطي المزاز تلقاه في الدكان، وهل السيف ابو حدين تلقاه في الهيه. ولا حقر في المره، ولا حقر في العجمان، ولا كل يامي تفتخر فيه ياميه. حلالاه لو اني سبيعي من السبعان، سبيعي سبيعي مرضعتني سبيعيه. حلالاه لو اني سبيعي من السبعان، سبيعي سبيعي مرضعتني سبيعيه. ترانا مثل الاخوان واكثر من الاخوان، وعلى المرجله والمقدره نارها حيه. شربنا حليب البل من عاد ورعان قبل تشرب العالم حليب السعوديه. الله يسلمك.